Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Jamia Nomania ke andar hazri ka sharaf hasil ho raha hai. Wa farmaya rabbi is ilahi ko din dunya raat chori kar di thi to mai iske pehle ko aam farmaya tamam khabar mohabbat aur shauq ke saath le pa کلام کا آغاز کرتے ہیں اس سے پہلے گزارش ہے کہ جس ساتھی کے آگے تھوڑی سی محبت آئی ہے اس کو خوب فرمائے اللہ تعالیٰ کو بڑا جاتا فرمائے تمام احباب سے گزارش قریب قریب تشریف لے آج ان کے ساتھی کا میں کروں گا Allahumma salli ala
قرآن پڑھے جو دے
Oh,
محبت سے کہتے ہیں سبحان اللہ اور بلند آواز سے جو بھی ان سے ملا اس کو رب دعائے مصطفیٰ